درستاں چہ پیش منگیر ءِ چیرا نشتگیں سرجمیں بلوچستان ءِ وارثاں و سرجمیں بلوچستان ءِ مسائلانی نمائندگی کنوکیں مردم کہ شما ءَ، شما انچو روچ ءِ سردی و وتی لوگاں چہ ڈن روڈانی سڑک ءَ شما کہ استے 59 روچ ءَ گوازینگ ءَ، ما شمارا درستاں سلام پیش کناں کہ شمئے جہد ستا کرزی، شمئے اے جہد الم الم یک ثمرے کاریت۔ تو انچو کہ مرچی مئے صوبائی وزیر اتکگاں، یکے وزیر داخلہ بیتہ میر ضیاء لانگو و واجہ پی ایچ ای منسٹر واجہ لالا رشید صاحب اتکگاں و آئی ہمراہی ءَ کمشنر کیچ، ڈپٹی کمشنر گوادر، ڈی I جی صاحب و آئی ٹیم اتکگاں۔ اشاں شروعات مئے ہما کہ چارٹرڈ بیتہ، آ چارٹرڈ 19 پوائنٹ ءِ سرا بیتہ۔ چو بگندے کہ پوائنٹ ٹو پوائنٹ بوشاں لمبا ءَ، بلے لاپتہ افراد ءَ چہ گر تاکہ ڈپٹی کمشنر کیچ ءِ بشیر بڑیچ ءِ تبادلہ ءَ تک ٹوٹل 19 پوائنٹ بیتگ کہ آیانی سرا ما باقاعدہ ڈسکس کتہ، ڈیبیٹ کتہ اور سجنا چہ شتریں گپ ایش ہما وڑا کہ گوستگیں دورا وزیر داخلہ ءَ آئی ٹیم ءَ کہ گوشتگ کہ حق دو تحریک ءِ چارٹر ءِ تہا موجود درست ڈیمانڈ جائز، ویلڈ آں اور آ کہ استے قانونی آں، آ غیر قانونی نہ آں۔ بلے پدا کہ استے گپ ہمائے کہ مئے ڈیمانڈ قانونی آں اور حق ءِ سرا آں، پدا بھی کہ استے ما انچو روچ نشتگیں کس مئے کرا نیتکہ تو ضیاء لانگو ءَ میڈیا ءِ دیما ہم گوشتہ اور مئے دیما ہم گوشتہ کہ ہرچ ٹیم ءَ کہ کمشنر مکران اتکہ شمئے کرا تو ظاہر ہے آ کہ استے صوبائی حکومت ءِ نمائندہ بیتہ اور باقاعدہ آئی کرا اختیارات بیتگا، مذاکرات اتکگا شمئے کرا اور ہمے وڑا کہ ڈپٹی کمشنر گوادر بھی اتکہ شمئے کرا، تب بھی آئی کرا اے اختیارات موجود بیتگا کہ آ شمئے چارٹرڈ ءِ سرا کار بکا اور ہرچ ہما کہ کمانڈمنٹ بیتا صوبائی حکومت ءَ باقاعدہ داتا اور آ اختیار بیتا۔ تو مرچی وت اتکگا، مرچی پہلا فیز بیتا نیگوسیشن ءِ، ڈائیلاگ ءِ پہلا فیز بیتا، ما دوئیں مذاکراتی ٹیم سرکار و حق دو تحریک ءِ ٹیم نشتگا، یکے دومی ءَ گوما پوائنٹ ٹو پوائنٹ گپ جتا اور پوائنٹ ٹو پوائنٹ کارانی حوال گتا۔ انچو کہ مئے چارٹر آف ڈیمانڈ ءَ دیر ایں کہ سرکار ءِ دست ءَ ایں، تو ما آیاں جست کتگ کہ ٹالرانی سرا کار بیتا، آیاں گوشتہ آیانی سرا کار بیتا، ما 10 ٹالر گتا، آیانی گوشگ ءَ 10 ٹالر ما گتا اور باقی ایشی سرا جوائنٹ پٹرولنگ ٹیم کہ ما داتا، تو ما گوشتہ تئی جوائنٹ پٹرولنگ ٹیم ءِ باوجود ہم کہ استے زرا ٹالر تاراج کنگ ءَ، ما ہما ویڈیو کہ منی شائع بیتا، ویڈیو ہم ما کہ استے ضیاء لانگو اور کیا لالا رشید ءَ پیش داشتا کہ اشے شمئے جوائنٹ پٹرولنگ ٹیم ءَ رند بھی کہ استے ٹالر اے کساسا کہ استے زرا موجود ءَ۔ اور بلے فشریز ءِ ہم باقاعدہ ہما مردم کہ شما گوشتا ما اے ٹرمینیٹ کتا یا کشتا چھٹی ءَ روان داتا، آ مردم شمئے اودا نشتا نمبرنگ کنگ ءَ اور ٹالرانی کرا پیسہ زیرگ ءَ اور زرا تاراج کنائینگ ءَ۔ ایشی سرا آئی ءَ گوشتا بالکل من و عن ایکشن بی اور بگندے کہ استے باندا چہ درستیں چیزانی سرا من و عن ایکشن بی اور آئی اے تجویز پیش کتا مئے کرا کہ حق دو تحریک بلوچستان وتی چار یا پنچ رکنی کمیٹی بہ بنائینی، آئی ءَ ما باقاعدہ کوئٹہ ءَ نادینے، ہر ہما چیز ءَ، ہر ہما پوائنٹ ءَ آئی ءِ سرا کہ استے من و عن آئی ءَ کار کنانے پیش دارے۔ آ کنسرنڈ صوبائی گورنمنٹ ہوم ڈپارٹمنٹ ءَ بیت، ہوم ڈپارٹمنٹ کنائینیت، آ فوجی مسئلہ ءَ بیت، کور کمانڈر ءَ گوں آئی ءَ نادینا، چیک پوسٹاں سجینا شمئیگا، ہما چیک پوسٹ کہ میتگانی توکا یاں، ہما چیک پوسٹ اسکولانی سرا یاں، ہما چیک پوسٹ آ چہ کہ درستے بلوچانی لوگ ظاہر با کہ آیانی چیک پوسٹ برزا یاں، اے درستے نا ما ہٹائینے بالکل اور آیانی سرا کار کنے۔ بارڈر ءِ گپ بیتا، بارڈر ءِ آیاں گوشتا کہ استے بارڈر ءِ درستے پوائنٹانی چار پوائنٹ ءِ نام گتا اور لالا رشید ءَ اے تصدیق بھی کتا کہ استے چار پوائنٹ ءِ سرا باقاعدہ گپ بیتا، مئے نیمگا چہ کلیئرنس دیگ بیتا، صرف ایران ءِ نیمگا چہ بچتا کہ استے آ کلیئرنس بداں اور ایشی بارے ہم ہوم ڈپارٹمنٹ ءَ گوشتا ما لیٹر ءَ باندا لکھ ءَ روان دیاں کہ ایز سون ایز پاسیبل بی شما وتی کیبنٹ ءَ نادینے فیصلہ بکن اور بارڈر ءِ اے چاریں بارڈر ءِ سرا ایشاں پچ بکنے۔ بارڈر ءِ اے کہ چلگ ءَ اے موجودہ حالت توکا اے بارڈرانی سرا بھتہ ءِ نشاندہی کتگ ءَ کیا، صادق فتح صاحب ءَ۔ تو صادق فتح صاحب ءَ کہ وہدے بھتہ نشاندہی کتگ تو کمشنر کیچ ءَ گوشتگ، مکران ءَ گوشتگ کہ اے مسئلہ ءَ چتو حل کنے، گڑا مئے کہ استے ہما کہ ون ایجنڈا استے بارڈرانی واسطہ، آ ایشے کہ بارڈرانی سرا شناختی کارڈ ءِ ذریعہ ءَ کہ استے کاروبار کنگا تو مردماں بل، تاکہ مردم CNIC ءَ وتی جمع بکناں، برو ءَ بارا بل اڈا بیایا، CNIC ءَ بزیراں برو ءَ۔ تو آیاں گوشتہ ایشی سرا ہم ما کار کنیں۔ اور اے درستی چیزانی سرا تو مرچی چون اے ون فیز بیتا، مرچی ایشوزانی سرا ما ڈسکس کتا، تو دومی فیز آ کہ ما کائیں، تو باقی دومی فیز کہ استے، آئی ءَ چارے، آئی ءِ توکا امپروومنٹ دیاں نہ دیاں۔ کجام وڑے امپروومنٹ دے، آیا مارا مطمئن کت کنا، مئے کار باں یا کاراں کت کنگا یاں، کنگا نیاں، تو آئی ءَ پدا ما دومی فیز ءِ توکا آئی ءَ کہ استے، یا دومی رندا کہ آ کایا مئے کرا، تو آودا چہ پدا کہ استے نیگوشیشنز شروع با اور دیما رونتے۔ تو امید ہمیش ہے کہ استے انچو کہ ایشان گوشتا کہ ہر ٹیم ما شمارا ریسپونڈ کتا، شمارا شمئے گپ پیش کتگا۔ تو منی خیال گوشی کہ استے ما یا مئے اتحاد ءَ پاکستان ءِ لیول ءَ تک اے گپ باور کنائینتا کہ حق دو تحریک ءَ روچ اول ءَ گر تا کہ اے روچ ءَ تک ہچ غیر قانونی ڈیمانڈ نہ کتا ریاست ءَ چہ۔ ہچ غیر قانونی ڈیمانڈ نہ کتا ریاست ءَ چہ۔ اور اے اسٹیٹڈ ہے کہ حق دو تحریک ءِ ڈیمانڈز جینوئن اَنت، تو ما ہما ٹیم ءِ کہ استے ممبر بیتگاں، تو منا امید ہے کہ استے شمئے درستیں ڈیمانڈانی سرا کار بی اور منوئن کار بی انشاءاللہ۔ تو دیما کہ استے چارے کدی کمیٹی کئے اور دیما کہ استے آیانی چی نیت، چی حساب کتاب بی، پدا آئی ءَ کہ استے انچو ما شمارا ون ٹو ون انشاءاللہ سمجھائنا۔ انگا فائنل نئیں، انگا فائنل نئیں، مرچی صرف نیگوسیشن شروع بیتگا، مرچی نیگوسیشن ڈور اوپن بیتگا۔ باقی مئے کرا ہر کس کئے، انچو کہ مئے قائدینانی اے تجویز ہے یا اے کہ استے فلسفہ ہے کہ ہر کس نیگوسیشن ءَ کئے، ہرچ مردم نیگوسیشن ءَ کئے، ما آئی ءَ ویلکم کنیں اور شرط ایشے مئے ڈیمانڈزانی سرا آن گراؤنڈ کار کنگ بہ بی۔ تو آن گراؤنڈ کار بی، ما سوچیں چی بی، باقی کہ استے مئے لائحہ عمل چی بی، آئی ءَ پدا کہ استے ہرچ وڑا مئے قائدین شمئے گوما شیئر کناں۔ شمئے منت واراں، مرچی حال احوال ہمیش اتاں، اے مہمانانی آیگ ءَ۔ اور دگہ ایشانی توکا خاصیں آ وڑیں حال احوالے نیست کہ ما گوشاں، بلے ہمیش اتاں کہ مرچی ایشاں مئے صرف حالے گرگ اتکا، وتی پیشدارگ اتکا نا، ایشی ءَ چہ رند معلوم بی کہ استے ڈیمانڈانی سرا چکا کار be. Thank you very much. ارشاد عبدالحفیظ کیازئی صاحب کہ مرچیگیں مذاکرات ءِ حوالہ ءَ چی پیش رفت بیتگ، اے حوالہ ءَ شمارا سرپدی دیگ ءَ۔ ما گوشتہ 60 روچ بعد اتکگاں، بلکہ سجہیں نوٹیفیکیشن گون انت، بس نی ٹرالر باندا چہ نیایاں۔ بلے چونکہ صوبائی حکومت بلیک میل کنگ بیتا، ہائی جیک کنگ بیتا، یک ایم پی اے دستا،